با درود خدمت بزرگواران، امیدوارم که حالتون خوب باشه. پیرو قتل اسماعیل هنیه در تهران طی 10 روز گذشته مطالبی رو خدمت شما بزرگواران در لایو تلگرام عرض کردیم. متاسفانه محدودیت هایی برامون در اینستاگرام پیش اومد و نتوانستیم در اینستاگرام به صورت لایو در خدمت شما باشیم. اتفاقاتی که در این 10 روز گذشته افتاد خیلی جالب بود، از بنگاه های معتبر خبری گرفته تا رسانه های داخلی در مورد این واقعه صحبت کردم، ولی کماکان در حاله ای از ابهام هست و کماکان مشخص نیست که این شخص در تهران توسط چه کسی، چه تیمی، اسرائیل، بر صورت نفوذی های داخل ایران و به هر صورت چگونه کشته شده. درباره این قتل میخواستم به چند نکته اشاره کنم، ولی ابتدا لازمه که یک ویدیویی رو که تهیه کردیم خدمت شما ارائه بدیم از نحوه ها و احتمال های کشته شدن اسماعیل هنیه در داخل ایران و بعد به موضوع اصلی میپردازیم و میگوییم که هر کدوم از این اخباری که طی این مدت به بیرون درز کرده مختص چه لابی بوده و لابی های مختلف تلاش کردند که چه استفاده ای رو از این اخبار بکنن و نهایتا یک تحلیلی که خودمون نسبت به این واقعه داشتیم رو خدمتتون ارائه میکنیم و این قضاوت با شما خواهد بود که ببینید کدوم از این تحلیل ها به واقعیت نزدیک تر هست و چگونه میتوانید با یک رسانه و با یک مرور چندین رسانه به یک تحلیل واحد رسید. این ویدیو رو پخش خواهیم کرد و در ادامه فیما بین این صحبت میکنیم. This is the Iranian Revolutionary Guard guest house located in this part of Iran. There are three possible scenarios. One involves a bomb being planted in all three rooms and blew up possibly by a remote control. The second scenario describes alleged Mossad operatives waiting until around 2 a.m. to launch a short-range missile at this part of the guest house. But the third scenario involves using a stealth jet to hit the target. All these in the video ahead at Sodom is a bee. But first, let's examine the surroundings. خب ببینید، در هفته گذشته تقریبا سه سناریو به بیرون درس کرد. اولیش که نیویورک تایمز مدعی شد که این بمب 2 ماه پیش در محلی که اسماعیل هنیه کشته شد کار گذاشته شد. دومی رو رسانه های نزدیک به سپاه بیان کردن و مدعی شدن که اسرائیل و حال نفوذی های اسرائیل در داخل توانستن به واسطه یک موشک ضد تانک در فاصله بین 200 تا 4 کیلومتری اسماعیل هنیه را هدف قرار بگیرن و یک احتمالی که در خیلی از رسانه ها کم رنگ بودش، حمله به کشتن اسماعیل هنیه به واسطه اطلاعات موبایل و جی پی اس که مخابره شد و این توانسته که به حال هواپیماها از داخل یا از خارج به واسطه موشک اسماعیل هنیه رو به قتل برسونن. ادامه این ویدیو رو میبینیم، دوباره توضیحاتش رو خدمت شما عرض خواهیم کرد. This is the Iranian Revolutionary Guard guest house located in this part of Iran. There are three possible scenarios. One involves a bomb being planted in all three rooms and blew up possibly by a remote control. The second scenario describes alleged Mossad operatives waiting until around 2 a.m. to launch a short-range missile at this part of the guest house. Third scenario involves using a stealth jet to hit the target. All these in the video ahead at Sodom is a bee. But first, let's examine the surroundings. This is a 5-story guest house located in the northern part of Iran. The guest house is situated near the Sadabad complex and is surrounded by mountainous regions. It is also open on all sides. This building has around 5 to 6 floors with different rooms on each level. For now, we'll focus on a particular room on the western side of the building. Let's look at scenario one. Ismail Hamia, a senior leader of Hamas, was assassinated by an explosive device cleverly smuggled into the Tehran guest house where he was staying. This comes according to 7 Middle Eastern officials, including 2 Iranians and an American official. It's important to note that this is one of the most heavily guarded areas in Iran, under the protection of the Iranian Revolutionary Guard. For alleged Mossad operatives to infiltrate this protected area where the streets were thoroughly secured, was one of the most daring and well-planned maneuvers they could undertake. From this top angle, they can see Hamia's car entering this part of the building.
He stayed in this section of the guest house, probably in this specific portion, which has been reported to be his favorite area whenever he visits Iran. This is the tricky part. According to several reports, the bomb was planted 2 months ago, allegedly by operatives, possibly either Iranian or Mossad. Let's consider C4 as the explosive used in this case. It typically consists of a remote controller and a main warhead, which is composed of explosives, a plastic binder, a plasticizer to make it malleable, and usually a marker or odorizing tagged chemical. Although small C4 can destroy a room with a blast radius of around 4 to 20 feet, here's how it might have worked. The agents, as suggested, placed the bomb in all three rooms 2 months ago. Then, when the time was right, it returned to the desired area near the mountain and activating the explosive from a safe distance by hitting the switch. Taking out Hania and his bodyguard, along with the destruction of this part of the room. Let's take a look at scenario two. خب این همونطور که گفتیم یک سناریوی اولی بودش که در موردش می‌خوایم صحبت کنیم. سناریو نیویورک در موردش صحبت کرد و این نشان دهنده یک موضوع بسیار با اهمیت هست که نیویورک تایمز اومد این مبحث رو بیان کرد که نشان داد در داخل جمهوری اسلامی عوامل نفوذی بسیاری وجود دارد و همونطور که حالا وزیر سابق اطلاعات خاتمی یونسی اعلام کرده بود که تا عمق استخوان نظام موساد نفوذ کرده و سران نظام باید نگران حال خودشون باشن و محسن رضایی هم در این مورد صحبت کرد و چندین از نفر از نمایندگان مجلس هم صحبت کردن، داشت نشان میداد که هیچ حمله ای از خارج صورت نگرفته و اسرائیل کاره ای نبوده و این بازی به واسطه نفوذی هایی که در داخل بوده از 2 ماه قبل انجام شده، دقیقا زمانی که قرار بوده مراسم مرسلات ابراهیم رئیسی برگزار بشه و این می توانسته به عنوان یک انتقامی از کسانی که دیگر لابی فکر می کرده که باعث قتل ابراهیم رئیسی باشه انجام شده، ولی خب چون در انتخابات پیش رو احساس می کردش که می تواند برنده بشود و شخصی مثل سعید جلیلی می توانست در این انتخابات پیروز شود، تلاش کردش که اون در اون زمان بازی رو ملتهب نکنه و این یک حاوی بسیار نکات بسیار مهمی در درونش بودش که اشاره میکنه که این محلی بوده که اسماعیل هنیه هر زمانی که به تهران میومده به اونجا میرفته. حالا اشرتکده ای بوده، خانه افافی بوده، مشخص نیست، ولی خب از قبل مشخص بوده. اگر این رو مبنای تحلیلمون قرار بدیم، اطلاعات نیویورک تایمز رو به این موضوع میرسیم که عملا چنین واقعی رقم خورده و هیچ شک گروهک خارجی وجود نداشته و اینها درگیری میونه لابی هاست که انتقام خودشون رو در روز تحلیف رئیس جمهور گرفتن و کسانی که در انتخابات بازنده بودن تلاش کردن که با به هم زدن این بازی تلاش کنن که ایران رو وارد جنگ بکنن. یعنی این خلاصه ای از مقاله نیویورک تایمز بودش که حالا به روایت تصویر به خدمتون ارائه دادیم. ادامه این موضوع رو میبینیم و بعد دوباره در این مورد صحبت میکنیم. This is the arena. Object was seen flying from the mountainous region and exploded late at night. The object we're talking is this spike long range multi-purpose anti-tank missile system is designed to engage modern armored vehicles, double reinforced fortifications and enemy personnel at any time of day and in difficult weather conditions. This missile has a range of 200 meters to 4 kilometers, which is well below the guest house. Here are the various parts of the missile. The home and head of the missile, known as the spike ear, is located in the nose section. Behind it, there is an electronics unit and a leading charge of the cumulative warhead, followed by the main engine. In the central part of the missile's hull, there is a gyroscope and an accumulator battery, the main charge of the warhead with a safety and arming mechanism and a fuse. The folding steering fins open as soon as they are out of the launcher. Steering drives, launch engine, and fiber optic cable reel are located in the missile's tail section. This is how it might have happened. Around 2 a.m., approximately two operatives began moving closer to the building, staying within a range of around 2.4 miles, which is around 4 kilometers. Once in position, the assassin or alleged Mossad operative activated the missile system. They used thermal imaging to see in the dark and guided the missile through an optical wire.
This technology allowed the operator to precisely control the missile's trajectory, even in low visibility conditions. The view from the scope likely provided the operator with a clear visual of the target, guiding the missile towards its destination. The missile, as described, has two warheads. A precursor warhead at the front and the main warhead at the rear. The precursor warhead is designed to penetrate reinforced structures, such as double-layered concrete walls. Upon breaching the initial barrier, the main warhead then detonates inside the room, causing significant damage. The power and impact of the missile could have potentially destroyed three rooms in the guest house. It's important to note that the Iranian Revolutionary Guard reported that a short-range projectile weighing 7 kilograms was launched from outside the compound, consistent with the described attack. This information aligns with the possibility of an external assault using a missile system like the Spike. And the final third scenario. خب این سناریوی دومی بودش که حالا شبیه سازی شده بود به سناریویی که خیلی از به هر حال سپاهی ها و به هر حال افراد نزدیک به تیم افراطیون مثل سعید جلیلی و لابی مصباح یزدی بر اون اصرار داشتند که با کلاهک با یک بر صورت سلاح ضد تانک بر صورت اسماعیل هنیه کشته شده و همطور که در تصویر دیدیم این سلاح تانک از نظر تکنیکی و تاکتیکی به گونه ای عمل کرده که از فاصله 200 متر تا 4 کیلومتری میتونسته هدف رو برشاد سرنگون کنه و حتی در شرایط نوری بسیار پایین میتونسته مشخص کنه و کنترل از راه دور بود، همزمان که شلیک میشه میتوانن کنترل کنه و این مبتنی بر این هستش که خیلی خوب ما در سیستممون نفوذی نداشتیم و اینها به واسطه حالا قاچاق وارد ایران شده و ماموران نفوذی به این گونه اسماعیل هنیه رو حذف کردن، که خب باز این هم علامت سوال میاره. کشوری که این همه مدعی امنیت هست چگونه می شود که چنین سلاحی و با چنین اپراتوری در چنین شرایطی وارد ایران بشه و چگونه شده که اسماعیل هنیه از هتل اسپیناس که محل استقرارش بوده به این بر صورت اشرتگاه یا این محل اقامت میاد و این گونه مورد هدف قرار میگیره. تقریبا سناریوی دوم از نظر عقلانی مقداری واقعی نیست، خیلی تلاش کردن که واقعیش کنن، اومدن اعلام کردن که از طریق واتساپ هک شده، به اسماعیل هنیه جی پی اس نصب کردن، ولی خب مشخصا اگر قرار بود چنین اتفاق رخ بده خیلی راحت تر میشد اینو حذفش کرد، ولی به هر صورت این سناریو دوم هم هست که سپاه عملا این رو تایید کرده و این رو هم برشاد رو اعلام کردن که امریکا و اسرائیل در هماهنگی با هم این قضیه این برشاد قتل رو انجام دادن. سناریو سوم سناریوی هستش که باز هم جنگ درون سپاهی هستش که تلاش کردن یک عده‌ای به ضعف پدافند هوایی ایران اشاره کنن و نشان بدن که هواپیمایی بالاخره از خارج از ایران وارد شده یا به واسطه از خارج از مرزها موشکی رو شلیک کرده و این موشک توانسته به واسطه اون اطلاعاتی که نیروهای میدانی به واسطه تیم اسرائیلی دادن اون رو حذف کنه. این قسمت ویدیو رو هم با هم ببینیم و نهایتا به جنبندی برسیم. Air defense forces include the S-300, a Russian long-range surface-to-air missile defense system. Iran purchased the S-300s from Russia in late 2016 for $800 million. Given this, I doubt Israel would risk a $100 million aircraft for a single target, such as this guest house in Tehran, especially considering the potential for being targeted from every angle. Therefore, what I think is happening is that a short-range missile like this one might be used instead. But in the fog of war, any one of these could be a possibility. But this might create a domino effect. And this is how Iran will respond with a combination of unmanned drones launched from Iran. خب اینجا داره شبیه سازی رو نشون میده که آیا ایران چگونه پاسخ خواهد داد و این دیگه در مورد بحث امشب ما نیست. ما به این سه موضوع میخوایم بپردازیم و شخصا بر این باور هستم که هیچ کدوم از اینها نمیتواند عامل قتل اسماعیل هنیه باشه و افرادی در داخل بر اساس تفکرات و الگوریتم و نقشه راهی که براشون چینده بودن این اتفاق رو رقم زدن، ولی خب در نهایت باید به آنچه که در بیرون و در رسانه‌های معتبر هست اگر بخوایم بررسی کنیم
نشان دهنده از دو تفکر است، تفکری که تلاش میکنه حلقه نفوذی موساد در داخل ایران رو نشان بدهه و بگوید ایران نیازمند یک پاکسازی اطلاعاتی هست، و حلقه دومی که محتملا خود این نفوذی های موساد هستند تلاش خواهند کرد که از اسرائیل یک لولویی بسازن و هر زمانی که یک کاری رو انجام میدن مثل ترور فخری زاده یا کشتن اسماعیل هنیه این رو در یک سناریوهای عجیب و غریب، مثلا قتل فخری زاده واقعا سناریو عجیب و غریبی بود، به گردن اسرائیل بندازن. و اینها یک بازی هستش که علاوه بر بالا بردن جایگاه اطلاعاتی کشور متخاصم باعث خواهد شدش که اینها در لایه‌ای از امنیت بمانند. ولی خب این رو باید در نظر داشته باشیم که اسرائیلی که میتواند اسماعیل هنیه را در داخل ایران با این حلقه نفوذ ترور کند، چرا نتوانست 7 اکتبر رو هماهنگ باشه و کنترل کنه که بیان 250 نفر اسیر بگیرن، اون همه کشتار انجام بدن، بالای 1200 تا اسرائیلی رو کشتن و اون عملیات با اون حجم و چگونه نتوانسته کنترل کنه. به هر صورت اینها باگهایی هستش که سازمان های امنیتی میدن، یا آمدانه یا به هر صورت اتفاقی، ولی خب به نظرم در هر دوی این اتفاقات آمدانه بوده. و اگر بخوایم در حلقه بالایی اهداف نگاه بکنیم میبینیم که نهایتا قتل اسماعیل هنیه باعث شدش که در کوتاه مدت منافع اسرائیل تعمین بشه، ولی در بلند مدت جایگاه سیاسی جمهوری اسلامی در عرصه جهانی بهتر بشه. حالا صحبت هایی که در سازمان ملل شد یا در سازمان کنفرانس اسلامی شد نشان دهنده این هستش که در بلند مدت این اتفاق به نفع جمهوری اسلامی هست. و با تغییر و تحولاتی در حماس رخ داد، برشاد میدونیم که اسماعیل هنیه سر در آخر جریان اخوانیست داشت، طرفدار اردوغان و قطر بود و در سال 2013 اینها علیه به حال ایران در سوریه می جنگیدن و جوانهای ایرانی رو می کشتن. ولی خب با تغییر و جابجایی که رخ داد و یحیی سنوار به عنوان رئیس حماس برگزیده شد، دست ایران در این بازی برتر شد و دیدیم که صحبت از مذاکرات سریعا به میدان آمد و قرار از پنجشنبه مذاکرات از سر گرفته بشه. بر همین این کلیات را اگر کنار هم بگذاریم میبینیم که نهایتا نقشه راهی رو که برای جریان بازنده انتخابات کشیدن که با حذف اسماعیل هنیه میتواند ایران رو وارد جنگ 100% بکند و بازی گلوبالیست ها رو به هم بزنه، عملا با این رفتار منطقی که در سطح در رأس جمهوری اسلامی و بالاتر از اون که به جمهوری اسلامی یکی از نوچه های آنها هست انجام دادن، دوباره بازی برگشت سر روال اول و خواهیم دیدش که بستر اصلی این مناقشات در لبنان و اسرائیل خلاصه خواهد شد. ایران حرکتی خواهد زد ولی به اون گونه نخواهد بودش که روز اول تصمیم گیری شد، و با بازی هایی که فرایندهاش رو خدمتون عرض کردم کاملا جنگ کنترل شده و در راستای تضعیف اسرائیل و دولت نتانیاهو جلو خواهد رفت. امروز هم دیدیم که دوباره با موشکبارانی که اسرائیل انجام داد و باعث کشته شدن 120 تا غیر نظامی شد، دوباره فشارهای جهانی بر اسرائیل زیادتر شده. به هر صورت قضیه فلسطین و اسرائیل تقریبا 70 سال هست، باعث شده که این منطقه به هر صورت دوچار نوسانات سیاسی و اجتماعی و جنگ های زیادی بشه. ماهیت طرفداران افراطی همین نتانیاهو که رأس کار هستند در ایجاد مناقشات، در ایجاد ناامنی هستش، دقیقاً کارهایی که جریان افراطی در داخل ایران میکنن، چون در شرایط صلح و امنیت اینها جایگاهی ندارند و ماندگاری و ماهیت اینها در بحران سازی و ناامن کردن و قتل و کشتار هستش. دی همونطور که دیدیم که در 3-4 سالی که دولت و مجلس انقلابی رأس کار اومدن به فضاحت کامل افتادن و از نظر اقتصادی سیاسی کاملا یک کشور، یه زمین سوخته رو تحویل حالا دولت بعدی دادن. و جریان نتانیاهو هم همینه، اگر شرایط استیبل بشه مردم فشار خواهند آورد و این دولت رو سرنگون خواهند کرد و ایجاد کشور فلسطینی یعنی پایان بازی هایی که طی 70 سال گذشته تقریبا در منطقه شکل گرفته و منطقه همونطور که طبق سند BC خدمتون عرض کردم داره به سمت صلح حرکت میکنه و باید جریان های افراطی چه یهودی چه اسلامیش از بین برن.
حالا جریان اخوانیسم که رفت، جریان محور مقاومت هم که عملا در حال نابودی است و آخرین مهرش حزب الله است. در اسرائیل هم با این بار اگر نتانیاهو و کابینه‌اش به زیر کشیده بشن که مطمئنا چنین اتفاقی خواهد افتاد، دیگر چنین جریاناتی در اسرائیل رشد نخواهند کرد. این موضوعی بود که خواستم خدمتتون عرض کنم، ولی خب به هر حال در دنیای سیاست 100% نمیشه نظر داد، باید منتظر بود که انتخابات امریکا به چه سمت و سوی هدایت خواهد شد. البته هر اتفاقی در رأس انتخابات امریکا هم بیفته در هدف کلی خلل ایجاد نخواهد کرد و خاورمیانه تا سال 2030 میبایست بستر امنیت و آرامش، تکنولوژی و توریسم باشه. دنیا داره تغییر ماهیت میده، ما داریم برمیگردیم به دهه 70 میلادی که خاورمیانه جای امنی بود. بغداد، بیروت، تهران، آبادان، اینها برسان بودیم برمیگردیم به اون برسان دوران. و برای همین موضوع جریان های افراطی، هلال شیعی، جریان پانترکیز، جریان های یهودیان افراطی باید حذف بشن. یک خلاصه ای بود در مورد این وقایع 10 روز در مورد کشته شدن اسماعیل هنیه.